ساݙا سڄݨاں دور ٹکاݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ اے مرے، اے کیا پکدا پئے ہوئے؟ بھائی جان، ایک کتے کی ڈش بن رہی ہے۔ ہیں؟ بریانی بنا رہا ہوں۔ یہ دیکھیں۔ بریانی اور یہ گوشت ہے؟ یہ قیمہ ہے۔ قیمہ ہے؟ جی، گوشت، اس کے اندر بہت چیزیں مکس ہیں۔ اچھا، یہ اس کو قیمہ، یہ برف میں ابھی فریز ہوا پڑا ہے۔ فریج میں پڑا رہا ہے نا، ابھی اٹھا کے اس کو لے آیا ہوں۔ تے ہݨ اس میں چاول سٹیساں، ول یہ ڈش بݨ ویسی۔ اچھا بھائی، میکوں تیری خوشخبری پتہ چل ڳئی ہے ویور۔ اساں اٹھے، اٹھے، اٹھے۔ یار، ارے یار، میں نے دس، ہیں؟ متاں کوئی چھلک نہ ونڄے، دودھ کلٹی نہ تھی ونڄے۔ کوئی حالے مسئلہ ہے، حالے ٹینشن ہے؟ مسئلہ تاں کائے نہیں بھائی جان۔ تے بات یار، میری ویڈیو اپلوڈ تھیسی تقریباً 2 توں 3 ݙینہاں دے بعد، ولا او تک معاملہ سیٹ نہ تھی ویسی۔ یار، میں آدھا میں خود کنٹینٹ بݨاواں۔ توں کنٹینٹ بݨاویں یار، میں تاں تھوڑا جیہا ݙسیندا پیاں یار۔ چلو، تھوڑا جیہا ݙسا ݙیو۔ اچھا ویور، ماشاءاللہ گڈ نیوز ہے پئی۔ ساݙا عدیل ہی میں سمجھو چھوٹے بھراواں دی طرح ہے پیا، ساݙا کزن وی ہے پیا، اور ماشاءاللہ اے اڄ کل ترقیاں دے وچ جا رہیا ہے، اڄ کل ترقیاں دے وچ جا رہیا ہے۔ ایندی جناب ماشاءاللہ گڈ نیوز آ چکی وے، منگݨی تھی چکی وے۔ مزے دی ڳالھ ہے کہ جتھاں ایندی خواہش آئی پئی۔ بالکل۔ ایویں نا؟ Love marriage. Love marriage ہالے کائنی تھئی، صرف ایویں سمجھو لو والا رشتہ تھی ڳیا تیݙا۔ اچھا، لو، اے میرج the کیا مطلب؟ میرج دا مطلب ہے شادی، ہالے تیری شادی تاں کائنی تھئی نا؟ بھئی، او میری پارٹنر ہی ہے، ہݨ منگݨی جلے تھی۔ کوئی پارٹنر؟ کیا ہے؟ صحیح آکھسوں، پارٹنر! ڈرامہ بازی بند، اجا گھر۔ اوئے مرے کملا، ڈرامہ بازی نہیں، اوریجنل ڳالھ ہے پئی، تیکوں ڈرامہ لڳدا پئے۔ ڳالھ سݨ، تیری ہالے ڳالھ پکی تھی چکی، تھیوݨی ہے۔ ڳالھ پکی تھی ڳئی ہے۔ ٹھیک ہے۔ بس میں تاں پتہ، میں پتہ کیا آہدا، میں آہدا توں نکاح کر چا، نکاح کر اور ڈھول بین والے پتہ کیڑھے سݙیسوں؟ اوندا ایک پورا ایک شغلہ بݨیسوں، پورا ایک جاگا بݨیسوں۔ او جیڑھے میری شادی تے ڈھول بین والے نہ آئے۔ ذرا ویور، ذرا تساں کلپ ݙیکھو۔ جی ویور، کلپ ݙیکھ گھدا وے نا، اے ڈھول بین والے میری شادی تے آئے نے، میرے موسٹ فیورٹ ہن۔ انہاں دا بھائی جان جیڑھا ڈھول بین دے وڄاوݨ دا طریقہ اور وچ ڳاندے نا، اوئے ہوئے، چس آ ویندی ہے۔ او انشاءاللہ ایندی شادی تے جاگا بݨیسوں، انہاں کوں سݙیسوں، شغل میلہ بݨیسوں۔ ہیں، او آکھیا دوست دوست نہ رہا، پیار پیار نہ رہا۔ ہاں۔ عدیلے کے سوا کوئی کاروبار نہ رہا۔ میری بات سنو۔ ہݨ ایندا تھیندا پیا نکاح، شادی تھیندی پئی ہے۔ ہݨ تیں نال یاری ختم۔ آلیں دی شادی عمر ڈھیر ساری پہلے کریسوں والے 2، 4 سال دے رہے۔ یار، تیکوں پتہ تے سرائیکی لوکاں دا۔ پہلے نکاح، پہلے منگݨی شنگݨی۔ میری ڳالھ سن، جب تمہاری یہ موچھ داڑھی آئے گی نا، پھر شادی۔ جب موچھ داڑھی آئے گی، اس ٹائم تک پچھوں صفائی ہوگی۔ ہاں۔ حالات کائنی، حالات کائنی۔ صفائی ہوگی تو کھوتی تو مل جائے گی نا۔ ہیں؟ یار، کھوتی۔ کیا؟ کنے کھوتی تو مل جائے گی۔ اوئے پتہ دے، اوئے مرے چٻلاں نہ مارا کر، نہ ہوویں چٻلاں کڈھ مرے نے۔ ویور، دا اپݨے ولاگ دا، کھڑو بلکہ نہیں۔ اے میرے یار ہن پئے ݙوہیں۔ اڄ تساں نا ݙو میرے نال کھڑو نا، اتھ کھڑو، اتھ۔ اتھ میں کٹھے لائن وچ کھڑو۔ اڄ اے موبائل پکڑ، اتھاں، اے کھڑ، اے موبائل پکڑ۔ اے ہتھ ہور تے کر۔ اے اتھاں کر۔ اور میں چھک دا، جیویں میں ولاگ شروع نہیں کریندا، اے اتھ پکڑ، ٹھیک ہے؟ تیں آکھݨا ہے چھک دا کہ بھائی السلام علیکم، تیرا ناں کیا ہے؟ بختاور۔ بختاور، میں ہاں بختاور تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویلا منڈا وچ۔ چھک دا آکھݨا وے۔ چل، چل۔ السلام علیکم بھائی جان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویلا منڈا۔ ویلا منڈا۔ تے توں کون ہے؟ بختاور۔ بختاور۔ ہاں، جیندا رہسیں بختاور۔ ہاں۔ اب بختاور صاحب، ڳالھ ہے کہ جوں ہی عدیلے دی منگݨی ڈن تھیندی پئی نا، اساں ول سݙ ویندے پئے ڈھول۔ شادی ہالے لیٹ ہے، شادی لیٹ ہے مرو۔ شادی لیٹ ہے، صرف منگݨی کرنا، منہ جاگا نہ رکھسوں، شامی۔ پہلے کھوتا گھنو۔ کھوتا گھنو؟ کھوتے دا ݙا۔ او آہدے پئے گھاہ شاہ کپا۔ میری کروا چھوڑو۔ ہیں، تیݙی کروا چھوڑو، نہ ہوویں، تیکوں جیڑھی پہلی ملی ہے، توں اوندا، او اپݨے آپ کوں خوش قسمت سمجھ، تیں جھیں کوں مذاق توں ہٹ کے، میں ہݨ تیکوں کیا آکھݨ، فیملی ولاگ ݙیہدی نا، تیں میں تیکوں انجی ڳالھ کراں نا، کالا انجݨ آ، کالا انجݨ جیڑھا پہلے دور نہیں چلدا ہوندا، تھک، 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 اے کالا انجݨ ہی وے پیا ہے۔ پیشی لوا، پیشی۔ پت کیندے کولوں پیشی لواواں؟ میری شادی ہونی میں کوئی لڑکی بہت اچھی ملتی ہے۔ ہاں؟ علی کے لیے پوچھ۔ بہت اچھی ملتی ہے۔ یار، علی سے پوچھ، علی۔ بس۔ میری بھیݨ ہے، میرے کوں پچھدا پئے۔ ہاں، علی تاں ڳالھ تے اوندی بھیݨ ہے۔ میری بھیݨ ہے۔ میری لڑکی مجھے ملتی ہے، کیسی لڑکی ہے؟ میکوں لڳدی جو تیکوں ملدی ہے۔ میکوں بھئی کھوتی ملدی ہے۔ ہاں، ݙیکھو، اوریجنل ڳالھ کیتی جوان نے، بھئی تیکوں بھی چھوہر ملدی، اوئے نہ مارے، میرے ٻالاں کوں نہ مار۔ وت کیں پیشی لواواں؟ میرے بھابھی دے کول نظر آ۔ او یار، وت ہک تاں ویور جتنا مرضی وݙا سٹار بݨ ونڄاں، گھر دیاں پیشاں سمجھو میرے نصیب لکھیا ڳئے۔ پارٹنر! ہیلو! کدھر ہو؟ حکم کرو، کیا پیشی لگانی ہے تم نے میری؟ پیشی میں نے لگانی ہے، غصہ آپ ہو رہے ہیں۔ غصہ میں نے ہونا ہے۔ شاباش بھابھی، اوئے توں چپ کرو، ڈاؤن، ڈاؤن تھی۔ غصہ میں تھیوݨا پارٹنر۔ ہاں، ݙس۔ او چولہا چا ونڄو۔ ہاں۔ اور باقی وی میسج کر ݙیساں ڈھیر ساریاں چیزاں نو اڳی دیوے۔ اور شامی پکا پکایا سالن۔ میں کیا سٹار ہاں یار، سرائیکی آہدن توں پہلا ولاگر ہیں، ساݙا سرائیکیاں دا سٹار ہیں۔ تہاݙے میں چولہے بݨواواں، تہاݙے میں فلاں گھن آواں۔ رناں دے کوئی سٹار مٹار کائنے۔ نہ، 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 نہ۔ وہ ہوتے ہیں جو گھر میں سٹار نہیں ہوتے۔ ہیں؟ ہاں، شاباش تھی ہماری۔ کیا؟ گھر میں کوئی سٹار نہیں ہوتا، اچھا مرد جو ہوتا ہے۔ بھابھی صحیح آہدی کھڑی ہے۔ عدیلے کوں وی میں آکھسی۔ کون؟ کون آکھسی؟ پارٹنر۔ کہیں دی پارٹنر؟ میکوں ناں نہیں آندا۔ او کہیں دی، اوندی اپݨی پارٹنر؟ ہاں۔ میکوں ٹینشن ݙیوا ݙتی، میں کہ میݙی پارٹنر۔ اے جیندا رہسیں، جیندا رہسیں، چا جل، چا جل بݨواوݨے۔ ابو جی، تساں خیر دے بالٹے، خیر ہتھاں خراب کیتی ودے وے۔ میکوں پتہ ہے، میݙے شوق دا اٹھ او اڳے والا وک ڳیا تاں۔ ہاں۔ اوندیاں یاداں ݙوجھا کوں تیار کریندا پیا۔ اچھا، اٹھ دا خانہ ہے پیا، اے اٹھ۔ پاݨی پیسی۔ او تیری خیر، کیا بات ہے جی، کیا بات ہے۔ اساں برتن دھواوݨ ویندے پئے ہیں، یا چولہے بݨواوݨ ویندے پئے ہیں، یا کوئی کم کرݨ ویندے پئے ہیں، ابو اپݨے اٹھاں نال عیاشی کریندا پئے۔ بھائی، موج تہاݙی اللہ دی قسم ہے۔ میرا یار ویندا پئے۔ ہیں؟ میرا یار جنے کو گھر ویندا پئے۔ ہاں، میرا یار جیڑھا نا لال دین چولستان توں اڄ تقریباً ہفتہ میرے کولوں گزاری ویندے، ہفتے دے بعد اڄ میرے کولوں ویندا پئے واپس اپݨے گھر چولستان۔ چولستان آلیو، ڳل سݨو۔ ہݨ میں ویندا پیاں۔ ٹھیک ہے۔ اٹھاں دے وچ۔ اے پتر آندے، ہاں۔ ہاں، انشاءاللہ۔ ساریاں کوں ونڄ کے میرے پیار، ہاں، میرا، اچھا، میں محبتاں، سلام، میرے بھرا کوں ونڄ کے۔ ٹھیک ہے، اے ولاگ ہی انہاں کوں ݙسیسیں، ݙیکھسیں، بھئی سلام ݙے کے بھیجیا۔ ݙیکھو۔ جیندا رہیم سردیاں تہاݙے کول چکر لائے۔ اگر اساں جیندے رہیوسے تے چکر لیسوں، جے توں جیندے رہ تے توں سارے، میکوں لڳدے کہ اچھا، لال دین نال میں ہک وعدہ کیتی وینا کہ اے موٹر سائیکل انہیں گھنݨے تے میں ہک موٹر سائیکل تساݙے علاقے چوں گھنساں، اساں گھن کے ݙیسوں تیکوں۔ چلو انشاءاللہ، انشاءاللہ۔ ویور، لال دین جیڑھا نا جیلے اساں روہی ویندے ہاسے، کوئی چس چ ویندے، ساکوں چس چ ویندا ہئی، گھمیندا ہئی، پھریندا۔ تیݙا اتھاں کیسا ایکسپیرینس رہ ڳیا؟ توں زندگی وچ پہلی دفعہ میرے گھر آئیں، کیسا لڳا تیکوں اتھاں آ کے؟ اے اپݨے گھر آؤں گھر لڳا ہے۔ چاچا تاں ونڄݨ نہیں ݙیندا خود، میں آپ ݙکھا تھیا کھڑا یار۔ اچھا۔ ہک مجبوری تاں گھر، سڄے گھر گھر ڳالھ کرو نا چاچے دی۔ اچھا۔ صرف اٹھ مار اتھے ہݨ کرنا نا گھر میں تیرا گھر۔ اور صرف اٹھ ݙیہاڑے گزارن وال بھاویں دے ونڄی پئے بھائی ان کو۔ اچھا۔ قسم خدا دی۔ اٹھ ݙیہاڑے بعد وت ول آسیں۔ بس میں میرے گھر۔ پکی ڳالھ ہے۔ تیرا اپݨا گھر ہے، توں لکھ واری آ، جیلے مرضی آ، ݙینہہ آ، رات آ، ٹھیک ہے، تیرا اپݨا گھر ہے، توں اڳے ہفتہ لائی ویندے، توں ول مہینہ لا، سال لا ساݙے کولوں۔ میری ڳالھ سݨ، میں کوئی الایا بولا، میری ڳالھ تے پہلے سݨو، کھوپی دے منہ والا۔ اوئے، اوئے، کے؟ کھڑ، کھڑ۔ یار، میری ڳالھ تے گلہ، میرے یار دا گلہ۔ یار، میرے کوں آکھیا کہ اے، میری ڳالھ سݨ۔ میرے یار تے گربان چھوڑے۔ ہاں، اے کالا انجن وی، کالا انجن۔ اے کیا تھی؟ اوئے، بھائی، میرے یار دا صافا ݙے۔ یار، کالا انجن چھوڑ۔ نہ، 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 کہیں نہیں ݙیندا پیا۔ چھوڑ، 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 چھوڑ۔ کوئی نہ، کوئی نہ، چھوڑ، کہیں نہیں ݙیندا پیا، چھوڑ۔ چھوڑ، چھوڑ۔ اوئے، قائم دین نہیں، اوندا ناں لال دین ہے میرے یار دا۔ اے گھن، اے دھاندا نہیں۔ میری ڳالھ سݨ۔ تیکوں آہدا دھا ہے کدا کر۔ اور تمہارے میرے کیڑی دے منہ۔ اوئے، وت، وت کے یار، وت میرے یار دا گلہ مریسیں کشے۔ چپلاں نہ ماریا کر میرے یار کوں۔ ویور، ہوندا مذاق ہے پیا، شغل لیندن، لیکن توں مہربانی تیری، مہمان ہے یار، ویندا پئے، توں اللہ دا بندہ۔ میں یار، میں استاد جی، میکوں اے بندے ڳول کتھوں آنے؟ یار، اے پتہ کتھوں آئے؟ اے نا، او جیڑھے جو نہیں بݨے دے روڈ، ٹھیک ہے؟ اے ہوندے نا لک دے پیپے دے وچوں نکلے، پیپے دے وچوں۔ نہ بھائی جان، کہنا، کہنا۔ اوں ویلے ہک دفعہ سکیم ہے، بھئی ٹیسٹ دے وچ بندے ڄماوݨے نے، ٹھیک ہے۔ ولا او ٹیسٹ دے وچ اے جے ڄمیاں ولا ضائع کیتے۔ ٹیسٹ وچ میں ڄمم، ولا ٹیسٹ جیڑھا توں ڄمیا۔ کوکا کولا بوتل گھٹ پیتی کر۔ میں اے ضائع کیتا نے، اے، ہاں، اندر دیکھ، ایندا رنگ لاندا پئی۔ اچھا، ارے میری ڳالھ ہے، مارے، او سی وی مارے ݙنداں نہ۔ اوئے، وت میرے یار، سوری یار، سوری، سوری یار، میرے یار، میرا سٹک یار ہے یار۔ دیکھ اوئے۔ اچھا، میری ڳالھ۔ میں تیݙا یار ہاں۔ ہاں، توں میرا یار ہے۔ تے سارے نہیں، میرے یار سارا یار نہیں، صرف میرا یار ہے، بس۔ میرا کوئی نہیں۔ تیرا کوئی یار نہیں۔ ایکوں گھر پہنچاؤ۔ توں میرا مہمان ہے۔ یار، میرے یار کو۔ کالا انجونا، کالا انجونا۔ نہ، نہ، نہ۔ منہ تے پونجڑے چھوڑے۔ ملیر تے جول گݙی، گݙی چھکوں تے نکلوں۔ روانہ تھیوں، جول کے تے اپݨے یار کوں بس تے ٻلھاواں۔ بھائی، اے ݙیکھو میرے بلیٹ دا پلا تیار تھی ڳئے۔ واہ بھائی واہ، ساݙا بلیٹ جیڑھا نا، اساں کھاؤں نہ کھاؤں، بلیٹ ساݙا ڈیلی پلا کھاندا وے۔ خدا دی قسم ہے، جا میں بندیاں کوں کھادا ݙیہدا تے اتھاں ویلے مڑے دا بلیٹ کھڑا کھاندا۔ ہائے، ساݙا بلیٹ ساکوں پیارا لڳدا نا، اس وجہ توں۔ اتنا دل کوں کھواؤ جے موٹا تھیا پیا ہویا۔ ہݨ ہک ضرورت کائنی نا، حالیں دی شادی توں بڑا ٹائم پے، جلدی شادی۔ ایندا ہک فائدہ ہیوے پیا ملک جی۔ ہاں۔ جیڑھا ٻڈھا کتا نہیں ہوندا، ایں نا کھاݨے نال ڈھیر جلدی تیار تھیندے۔ اچھا کھڑے نا، اے تے ہے نا گلر تے اتنا اے پتیلا کھاندے، خبر نہیں وݙا تھئے تے تے جیڑھے اے جے گلر ڄم پوے نا، او جو کیا کھاسن؟ اے گلر جیڑھے نا صرف چٹ گھندن، بس رڄ پوندن۔ چٹݨ جوڳے تھئے، کھاوݨ جوڳے تھئے۔ کھیر تے رڄ پوندے ہوندے نے۔ جے اے روٹی سٹیا تے کتے دا منہ میں بݨ ونڄے اݙے۔ اوئے مادے، اوئے مامے مادے تے گلہ نہ کرو یار۔ مادے، مامے مادے دا گلہ نہ کرو۔ میکوں ݙیکھ، ݙوہیں ملوم دی وچ شکارݨی کتیاں کھڑیاں نے۔ اے واقعہ شکارݨی کتے نے، لاٹھی ہوندے، لاٹھی۔ اے ݙوہیں او کتے ہن پیاں۔ کتیاں کھڑیاں ݙیکھ، انہاں دا رنگ اݙایا، سارا کجھ۔ اگر اے کتی کوں خوراک سٹیندے موٹی نہ ہووے، ݙیکھ۔ عدیل۔ او عدیل میاں۔ جی، جی، بھائی۔ اے کیندی خدمت کیتی پئی ہے؟ بلیٹ دی۔ ہیں؟ بلیٹ دی۔ بلیٹ دی۔ اوئے نا، بلیٹ کھاندے کھڑے۔ جتنی بلیٹ دی خدمت کیتی پئی ہے نا، اے اتنی ابو دی کرے آئے جنت وچ ونڄے آ۔ کون؟ یار، ہݨ شوق دی ڳالھ ہے، ہݨ۔ ہک منٹ، اے اتھاں کتیاں کوں اے جیڑھا پلاہ بݨا کے پیندے، ایندا ابا چاہ نال روٹی کھاندا۔ اوئے ابے دی خدمت کر، ویلا دا بندہ۔ بنا، میں تے کوئی بنا۔ مرے مار گھتے۔ مار گھتا سی۔ یار رضوانی چبل بندہ ہے یار، ساݙے یار رضوانی نال کوئی مذاق نہیں، ساݙے یار عدیل کوں نویں نویں منگݨی تھئی یار، بےعزتی کر سٹے یار۔ خوشی دی ݙیہاڑ۔ اورے، اورے، اورے۔ توں ہی مرے آکھیا کرنا ابے کوں بھئی سالن پکا کے، او جو چاہ نال روٹی کھاندا ہے، نو میں بےعزتی کروا سٹی وی باقی۔ کوئی ڳالھ نہیں، غربت ہے۔ اوئے غربت، ہݨ لکھ ݙیڈھ کماندا کھڑا توں، بچو تے حالے غربت ہے۔ جان، او بزرگ ہن پئے، او آہدن جے تک اساں چاہ نال روٹی نہ کھاؤں، ساݙا تھکیڑا نہیں۔ ہاں، ویور ڳالھ سدھی، اساں سرائیکی بندے ہیں بابا، ساݙی چاہ نال روٹی کھاوݨ ساکوں چس آندی ہے۔ چس آندی ہے، سالن نال مزہ نہیں آندا۔ میݨا نہیں۔ پتہ ہی، زمیندار کھاندن گوشت کٹے والا۔ اچھا۔ تساں کھاندے ہو چاہ نال۔ اساں ہیں بوکھڑی زمیندار۔ بوکھڑی زمیندار۔ بوکھڑی زمیندار۔ تازے تازے زمیندار بݨدے ودے حالے۔ ٹھیک ہے؟ ہاں۔ السلام علیکم۔ کیچی ہو، چویل کیچی ہے، پیالی لڳ رہی ہے میری جان، آج پما دے گی مجھے؟ ہیں؟ ایک کریمہ کدھر چائی وینی؟ مجھے پما دے گی آج، ایک پما دے گی مجھے؟ پما دے دو مجھے، پما دے دو، پما دے دو مجھے، ایک گال پہ کسی دے دو، دے دو۔ پاری کرو چا۔ پاری کر دو مجھے ایک۔ پاری کرو چا۔ پاری کر لو، مجھے دے دو، کر لوں، کر لوں؟ ہیں؟ اچھا چلو کر لیتے ہیں۔ ہاں جی، پما دے دیا میری جان نے مجھے، پیالی لڳ رہی ہے ماشاءاللہ، نظر نہ لڳے ماشاءاللہ۔ اوئے ملیر میرا فرنٹ تے ٻاہسی، اوئے۔ فرنٹ، ٹھیک ہے، آخری ݙیہاڑ اللہ دا بندہ فرنٹ تے ٻاہسی میرا ملیر۔ ہاں، فرنٹ تے ٻاہسی۔ ہاں، میں فرنٹ تے چلائیساں، توں اتھاں ٻہہ۔ آؤ۔ اتھاں ٻہو تساں۔ اے والا ڈرائیور ہے، میں کول ہے نا، اے پچھاں ٻاہسی، میں فرنٹ تے ٻاہساں، میں یار نال گپ لیساں نا۔ چلو جی، پچھاں تھیوو۔ اے بند کرو جی۔ اوکے میری جان، اللہ دی امان، بہت شکریہ، ول ملاقات تھیندی ہے۔ Thank you, اللہ حافظ۔ چل مجنوں، توں پچھاں ٻہہ ونڄ، میں اپݨے یار دے نال فرنٹ تے ٻاہساں، گپ لیندا ویساں۔ ٹھیک نہیں؟ کپڑے کیا ہیں میرے؟ اے تھڳڑیاں کیا ہیں؟ اے تھڳڑیاں ہن، کپڑے نہیں دے۔ کپڑے ہن میرے۔ اچھا، او سوری، سوری، منہ چوں تھڳڑیاں نکل ڳئے۔ میں آکھیا پتہ نہیں، میں آکھیا چھوہراں دے کوئی تھڳڑیاں۔ اچھا، ول ٹھیک ہے، ول ٹھیک ہے۔ ڳلھاں تے ہتھ لینے وت۔ چھوہراں دے ڳلھاں تے ہتھ لے۔ اوئے! ݙیکھیں، خیال کریں ملیرا۔ ہیں؟ اوئے ݙیکھ، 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 بسم اللہ الرحمن الرحیم، خیریت؟ پیارا لڳدے ہن ویسے۔ پیارا لڳدے ہن؟ اوئے تیرے بھرا ٻئے سارے کالے ہن، توں چٹا کیوں ہیں؟ ہاں؟ کریم لینا۔ کریم لینا، کریم۔ پتہ کیڑھی محبت والی کریم۔ صحیح ڳالھ ہے۔ ہاں۔ میں کالا تھی نا، کالا، کالا کوٹ ڈھونڈ تے بلا، بلا تے میرا رنگ چینج تھی ڳیا۔ بالو ڳیا کݙے یار؟ بالو ڳیا کھڑا۔ بالو کوں چاؤں جو لوکے گھروں۔ دلے میں کرا دے۔ ہیں؟ دلے میں کرا دے۔ ہاں، بالو کوں چا گھندے، نالے تہاکوں پتہ ہے اسد کیمرہ مین گھر ڳیا ودا، اوکوں بخار آئی پیا، او ولدا ہے نا۔ ول میں تاں آہدا یار اوندی صلح کروائی ونڄے ہا، توں آپ وچ ہوویں ہا۔ اسد دی۔ میں ول، ول سد ول۔ ہݨ توں گھر لڳا ویسیں؟ میں گھر لڳا۔ ہݨ سدھا پہلے بہاول پور۔ توں آہدی میری سپورٹ گھنے، توں بھائی جان او ویڈیو تے توں ذرا ہی نا۔ کوڑا ہے۔ کوڑا میں؟ اچھا۔ توں آہدے میرا پاسا کر، میں توں یار تیرا پاسا نہیں گھندا۔ یار۔ آپ حق سچ دا فیصلہ کر۔ ہاں نا، حق سچ دا فیصلہ۔ ویور ڳالھ ہے کہ میرے یار ویندا پئے واپس اپݨے روہی چولستان، او اپݨے گھر، بڑا سفر ہے تو بھائی جان۔ خیر نال ونڄے میرے یار، زندگی رہی تاں ول ولسوں، ملسوں، گپاں شپاں لیسوں۔ تے کتنے ݙینہاں بعد ولسیں وت؟ میں چاچا کوں آکھی وینا، چاچا ونڄݨا نا۔ ہاں۔ اے کتنے ہن؟ اے تقریباً 10 ہن پئے۔ 9۔ 10 ݙینہاں بعد۔ 10 ݙینہاں بعد ول آسیں؟ میری کلاس لڳ ویندی ہے۔ اچھا؟ ہاں۔ 10 ݙینہاں بعد ول آسیں نا؟ پکی ڳالھ ہے، وعدہ تھی ڳیا؟ وعدہ تھی ڳیا۔ چلو، اوکے، ٹھیک ہے، اوکے، ٹھیک ہے۔ روہی چولستان والے تہاݙے محبتاں دے مشکور ہیں، اور کہیں شے دی کمی رہی ہووے، کوئی ڳالھ بری لڳی ہووے، معذرت۔ لڳسی نہیں کہنا، لڳسی نہیں کہنا بری۔ پکی ڳالھ۔ توڑ کال آئی پئی۔ اچھا۔ او ہݨ ٹبے تے جناب نیٹ چلایا سے۔ ہاں، ہاں۔ ہݨ آکھیا نہیں میں تیرا بکا تیار کر کھڑا۔ میں کہا ہݨ گرمی سارے، میں گرمی ہݨ نہیں آندی۔ گرمی توں بعد آسو، گرمی تھوڑی سیٹ تھیا نا، ول روہی آسو انشاءاللہ۔ جتنے وی روہی والے ساݙے انویٹیشن ݙیوݨ والے دعوتاں ݙتی پئن۔ انشاءاللہ بھائی روہی اچ آسو، ضرور آسو۔ شاہجہاں والی ڳالھ ݙسو، شاہجہاں والی۔ کیا شاہجہاں والی؟ شاہجہاں آیا کنا، اوندی معذرت۔ ہاں، ہاں، شادی توں تے ہک میں شادی توں انوائٹ کیتا ہویا ہمی، میں کوئی نہ پہنچ سڳا، اوندی معذرت۔ انشاءاللہ ہݨ میں آساں، جوں ہی گرمی ٹھڈی تھیندی ہے، ول اتھاں سارے دعوتاں ہی کھاسوں، شادیاں ہی کھاسوں۔ ٹھیک تھی ڳیا؟ ہاں، او تیرے تے ناراض ہو، چار دن۔ اساکوں ساندے ساندے پئے ٹھڈ، جے ٹھڈ آ۔ انشاءاللہ تھوڑا ٹھڈ بݨے، روہی لازمی آسوں۔ اوئے، اوئے، میرے یار دا صافا چا کیتے۔ اوئے، اوئے مرے، اوئے نہ ہوویں، اوئے بالا، میرے یار دے کپڑا نہ خراب کر۔ اوئے کالا، انجو نا۔ میں سجی لتھاں میں نا۔ ٻہو، ٻہو، صحیح ٻہو۔ مرے وت میرے یار دا کالا کپڑا خراب کرے نا توں دا۔ بھرڄائی کوں آکھ کپڑا مار چھوڑے، رنگ لاندا ودے۔ رنگ لاندا، او آہدے بھرڄائی کوں آکھ ایندا رنگ لاندا ودے، کپڑا مار چھوڑے۔ تیݙا جے بھرا توں چا مار، تیݙی میندھی لا۔ توں مار، تیݙی میندھی لا دی پئی، تیکوں نہیں کوڑا میݙا۔ اوئے کالا انجو نا میکوں کھلے کھوایا نہیں۔ اوئے کوڑے منہ والا، تیݙا کیا اے برکھٹ۔ اوئے بھلا۔ اوئے کوڑے منہ والا، تیݙا کیا ݙیکھ گھدا سی؟ کائے؟ میں پا دے دل دی ڳالھ۔ کھڑ کھڑ، جیڑھی تیکوں میں تیݙی کوئی گھر والی ہوسی کرے گھنسیں، او تیݙا کیا ݙٹھا ہوسی بھئی کہ کوئی لال ڳبھرو ہے؟ نہ، توں میرے تے میرا یار تاں سوہݨا ہے بھلا، اے ڳالھ نہ کر۔ میرا یار ایݙے ݙیکھ، شروع توں پیراں توں گھن کے سر تاں ݙیکھ تاں سوہݨا جوان ہے بھئی لال دین۔ ایندے پچھوں تقریباً 70 چھوہریں مردین، 70، 70۔ قائم دین ٻیا سݨا۔ اوئے قائم دین یا مرے لال دین۔ چپڑا نہ۔ ہاں؟ کوڑ نہ مار۔ کوڑ نہ ماراں۔ ہاں، شریف آدمی ہے، شریف آدمی ہے میرا یار۔ غلط ڳالھ نہ کرو بھائی جان۔ غلط ڳالھ نہیں کرنی۔ ہیں؟ ولاگ بݨ ڳیا بھائی جان تہاݙا۔ اوئے ہولے بھائی، ادھا ڈھاسیں۔ پچھے چھوہر بھڄدا ودا تے میرا ولاگ بݨا۔ اے بݨ ڳیا تیݙا ولاگ۔ بݨ ڳیا ولاگ تیݙا۔ اے پرسوں چڑھسی۔ ٹھیک ہے؟ اوکے، ہݨ بھڄ نہ، ڈھاسیں۔ چھوہریں دی ڳالھ نہ کریں۔ ہیں؟ میں غلط کم والا کائنی ہاں۔ اچھا، نہ، غلط کم تاں تیکوں اساں کائنی آکھیا۔ توں آکھے پنج چھ چھوہریں مردین۔ مردین، مطلب غلط کم تاں کائنی، مطلب تیݙا فین ہیں؟ کھلے کھویسی گھر والے کوں۔ او نہیں، میں اللہ معاف کرے، غلط کم تاں کائنی آکھیا، مردیاں تاں ہن میرے یار تے سوہݨا تاں ہے۔ ہاں، سوہݨا تاں ہے جو۔ دل کول پچھ۔ اے سوہݨا جوان تاں ہے۔ ݙیکھ ہکڑی وچ ہی نہ ونڄ پویں تلک کے۔ جیویں توں ٻیٹھا تھیا، میکوں تاں تیݙی ٹینشن تھئی ٻیٹھی ہے۔ میں تیرے تھوڑی تعریف کیتی نا۔ ہیں؟ میں کوئی ٻئی ڳالھ سݨنا ہے، اے تسبیح تیری ہے؟ تسبیح میݙی ہے پئی۔ یار، میں تھوڑا سویرے صبح نماز پڑھ۔ چلو یار، توں چا گھن جلے پڑھسیں، ثواب تھیسی، ثواب تھیسی، توں چا گھن تسبیح کوں۔ اڄ کار اچ ودی چلو خراب تھیندی ودی، میں آکھیا میں صبح چلو پڑھدوں، میں یقین کر۔ تعریف کیتی نا، میں روح خوش تھیا ودا۔ اچھا، تیݙی تعریف کیتی روح خوش تھی ڳئے؟ نہ، نہ، سوہݨا توں ہیں، ڳالھ کوئی شک نہیں۔ کتنے چھوہریں آکھے نہیں؟ تیرے تے 77 چھوہریں مردین، 77۔ کر منہ تاں پوجھݨ اے۔ اوئے وت توں میرے یار دا صاف مرے تک پسینہ، میرے یار دے صاف نال تے صاف کرنا ہے۔ اپݨے سمجھا ٻیٹھا کر۔ بھلا تنگ نہ کیتا کر میرے یار کوں یار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویور، میں آکھیا اپݨے یار کوں بس تے چڑھاوݨ توں پہلے نا، اتھاں چوک منڈے دا ہک ساݙے نا فلودہ قلفہ بڑا مشہور ہے پیا۔ او ڄل کے نا اتھوں کھواواں ایکوں نا۔ ہاں، ایکوں چڑھݨ دے بس ٹائم۔ تیکوں میرے یار نال کی جیلس پن ہے یار۔ ڄل قلفہ کھا، پچھے پچھے ونڄے، ٹھیک ہے؟ یار، میکوں قلفے نال کہیں تیرے محبتاں دی لوڑ ہے۔ تیرے محبت تک پتہ، محبتاں دی کمی رکھی ہے تیرے نال۔ بالکل، بہوں رکھے، اپݨا گھر آ رہ کے ݙاہ جڑے اوہے ڈھیر ہے۔ ہاں، تو آ قلفہ کھا تے ڄل۔ استاد جی، سوہݨا سوہݨا چار قلفے بݨا ساکوں، ایویں سوہݨا سوہݨا ہک سپیشل ہوݨا چاہیدا میرے یار واسطے۔ وی آئی پی قلفے بݨا۔ جیڑھا ایندے واسطے، تیرے یار واسطے وے۔ ہاں۔ اے تھوڑا جیہا سارے واسطے چنڳا ویندے، تھوڑا گھٹ بݨا۔ گھٹ کیوں؟ اچھا بݨاویں۔ اے بسم اللہ، بسم اللہ۔ ملیر، اے سب توں پہلے تیݙا پیالہ۔ او قائم دین نہیں مرے، لال دین۔ پٹھا ناں نہ گھدا کر یار توں۔ اے بسم اللہ، اے میݙا اے پیا۔ چیک کر ذرا، تیکوں پسند آندے؟ سارے اے میݙا پیالہ یاری طور توں کھا دی ونڈو۔ نہیں بس۔ یقین کر۔ بس کھا دی۔ کھا، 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 کھا۔ اے میکوں ظلم گھن کے ݙیوݨے، میں انہیں ڳالھ کرے۔ اساں اڄ تیرے ݙو گواہ ہیں، اڄ ݙو گواہ۔ کیویں؟ چا صحیح ہے؟ میں تاں کہہ چوک منڈے دا بڑا کمال ہے، سونا، سونا فلودہ ہے۔ پاݨی میرا مک ڳئے۔ پاݨی مک ڳئے؟ ہاں یار، ایندا نا ہݨ ویندا اس وجہ توں پیا آہدا پاݨی مک ڳئے، ہݨ بارشاں آویں تے ٹوبھے دا پاݨی پلاؤ۔ جوان آہدا ٹوبھے دا پاݨی پلاؤ میکوں۔ یار، اے روہی توں آئے۔ کھارا پاݨی، کھارا نا، ٹوبھے والا، بارش والا پاݨی۔ میکوں بارش آوے تاں تیکوں ٹوبھے دا پلاؤں۔ ساکوں نیسلے دا، میں کہ ݙوجھا فلٹر پلانے، سیو پلانے، نلکے دا پیا کے کوئی نہ۔ ٹوبھے دا پاݨی پیوݨا میں۔ جی ہݨ او ہے کوئی نہ ساݙے کول۔ یار پتہ کیا ہے؟ ترے ڄݨے گھمے، او پاݨی وی سک ڳیا، ہݨ تہاکوں تنگ نہیں کرے نا۔ انہیں ترے بوتلاں ساں توں بھر آیا سے ݙے ڳئے۔ او تاں ترے ڄݨے پھرے ہی اسے نا فار۔ ہاں، صحیح ڳالھ ہے۔ ملیر، جی۔ ہلایا ٻولا بشکیاں، بشکیاں چا۔ اوئے، وت اوندا رومال ݙے، مرے نہ ہوویں، توں کیا ذلیل کیتے، اے گھن اتی کو نہ ݙیویں نا۔ بشکیا ہوئے تو ٹھیک ہے۔ میں چار ڄݨے ڳیا بھیا والی۔ ہاں۔ ول میں کہ بھائی ملدا ݙینا۔ ہاں۔ اللہ رکھے۔ جیندا رہے، ڄل تیکوں بس تے چڑھاواں۔ ہݨ ملتان والی بس تے چڑھاواں۔ ہیں؟ بہاولپور کوئی کہیں ویندی بس۔ ہاں، ڄل پچھدے ہیں۔ موٹر لڳی کھڑی ہے، ݙو موٹر۔ الے، توں این کر، توں گݙی چھکی آ۔ مطلب گݙی اڳاں کھڑی آ، کھڑو۔ ڄلو، ڄلو، ڄلو۔ آ تیکوں بس والے اݙے تے ٻلہاواں، بس تے ٻلہاواں، آ۔ چل، چل، ٹورا، ٹورا، ٹورا۔ یار کوں بس تے ٻلہاواں چا بہاولپور والے۔ بہاولپور والے بھیا ٻلہاواں۔ تے بہاولپور توں اڳاں کس تے ویسے؟ اڳاں والا، اڳاں والا تکڑا ہونا۔ اڳاں تکڑا ہے؟ ہاں۔ اچھا، مین مسئلہ ہے بہاولپور دا تکڑا۔ اڳلا پھر پچھنا پویندا تیرے کول۔ اچھا۔ قائم دین، میری ڳالھ سݨ۔ اے مرے لال دین نہ ہوویں۔ وت قائم دین۔ میری ڳالھ توں الایا ٻولایا ہووے تاں معاف کرݨے، کیونکہ بندہ ویور میں ذرا شغلی ہاں، کیونکہ لال دین میݙے نال دا، میں کولوں زیادہ شغلی۔ کیوں الایا ٻولایا؟ تہاݙے کولوں زیادہ سرے تھیا رہ ڳیا۔ ہاں، الایا ٻولایا معاف کریں۔ میں معاف، تساں وی معاف کرا یار۔ جے اگر تیں نہ کیتا تے سدھا بس پئی چڑھ ونڄ۔ اوئے، تڑی ݙے نے میݙے یار۔ میں نہیں ویندا اوئے، نہیں ویندا۔ ایکوں لاؤ بس۔ توں آ، توں رہ گھر، تیݙا اپݨا گھر ہے۔ میݙا اپݨا گھر ہے، باہر جاڑا ہے۔ میݙے کولوں رہ ایویں چھمے جے روٹی اندر آ چے، لیکن میکوں معاف کر چھوڑیں۔ تیکوں معاف کر۔ او نہ ہووے قبر تے توں میکوں معاف نہ کریں۔ بھیا۔ نہیں، گپ شپ لڳ رہ ڳیا، بھرا ہے تو اللہ وسدا رکھے۔ تو سارے کولوں، میݙے کولوں بری سے تھئی کہ تساں ہی معاف کرا، ٹھیک ہے؟ نہیں، نہیں، بھرا ہے، اللہ معاف کرے۔ میں زیادہ تاں سیریس رہ ڳیا، زیادہ۔ کوئی مسئلہ نہیں، کوئی مسئلہ نہیں، کوئی مسئلہ۔ اے جانو، اے وی ملتان والی بس۔ اچھا۔ اے جیڑھی سامݨے کھڑی وی نا، اے ملتان تے ویسی۔ ملتان وچ نا تیکوں بہاولپور والی لبھسی، کھڑے نے کولوں پچھ لے۔ استاد جی، ملتان، بہاولپور۔ ملتان۔ جول بس۔ ملتان جلو؟ ہاں۔ اے استاد جی ملتان دی سواری ہے۔ مہربانی سائیں۔ ٹھیک ہے بھیا۔ اوکے، اللہ دی امان، خیر نال ونڄو۔ علی بھائی۔ ٹھیک ہے، معاف کر چھوڑا۔ ٹھیک ہے۔ اوکے، اوکے، اوکے۔ اللہ دی امان، خیر نال ونڄو۔ بہت مہربانی۔ اوکے۔ اوکے میری جان۔ اوکے، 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 ہک منٹ، اڳاں کرنا میں گݙی۔ ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ سارا دوست ہے، الایا ٻولایا صاحب۔ ٹھیک ہے، معاف کر۔ کھڑے، کھڑے، میں اتھاں لائن آ پیاں گݙی، رکے نا، اتھاں کھولݨ جگہ کوئی نہیں۔ بسم اللہ۔ نہیں، نہیں، بہاولپور دیاں ڳئے نہیں، اتھوں ملتان ہو، بہاولپور دی نہیں۔ ملیر میݙے یار کوں چڑھاویں، یار میݙے کوں چڑھاویں۔ ہاں، بسم اللہ۔ میݙے یار کوں خیال نال نیویں۔ کݙے ڳئے؟ آ، بھڄ آ۔ ہک بہاولپور والے تے ٻلہا چھوڑیں یار۔ ٹھیک ہے؟ بہاولپور سدھا ہے۔ او خیر نال ونڄ، اللہ دی امان۔ بائے بائے، خیر نال ونڄ۔ ساݙے یار دی گݙی ویندی پئی ہے سدھا ملتان، ملتانوں بہاولپور، بہاولپوروں ول اڳاں ویسی پئی ہے۔ سارے ولاگر کٹھے تھی کے نکل جاوے۔ اوئے، تساں اتھاں ککڑ آ ڳئے ہو؟ خوشخبری ہک ٻئی وی اوندے نال دے نال۔ کیا ݙو شادیاں تھیندیاں پئین تیݙیاں؟ او ݙو شادیاں، او یار شادیاں دی کیݙو ڳالھ؟ ٻئی ڳالھ کرے، بھرا کرنا سوچا ہے تساں۔ جی ہاں۔ بھرا دی عمر تاں تھیوے ہالے تھوڑی جی، ہالے توں ٻال ہے۔ ایندے جیݙی تاں کیتی کھڑا۔ ایندے جیݙی تاں کیتی کھڑا پیا کیا؟ شکر کریندے ودے تو مہربانی تے شکریہ، اللہ واسطے۔ بہت شکریہ، بہت مہربانی، اللہ پاک۔ بہت شکریہ، thank you. ٹھیک ہو گیا جی، اوکے۔ اوئے۔ اساں ویندے پئے، کم ہے تے کم کرݨے، ݙسو۔ بھائی جان، کوئی طریقے نال ہوندے۔ اوکے، اللہ حافظ۔ ہم آپ کے چیلنج میں شامل ہونا چاہتے ہیں۔ کون سے چیلنج میں؟ وہ جو آپ کا ٹک ٹاک والا چیلنج نہیں چل رہا تھا؟ بھائی جان، یہ گھر گھر کریں گے ابھی، بازار میں نہیں۔ نہیں، نہیں، گھر گھر آنا، گھر آنا، گھر کریں گے، یہ بازار میں نہیں ہوتا چیلنج۔ وہ آپ کو پتہ نا، ہمارا ایک چیلنج چل رہا ہے نا میری مسز کے ساتھ، تو عمیر کہہ رہا تھا کہ میں، ہیں؟ اوئے، اوئے، ہاں۔ او تیری۔ کپڑے تھیں سٹ ڳئے۔ کال کروں؟ کال کر کے، کال کر کے۔ یا ان کریسی نا، ولا آوݨا نس ݙاڈیاں دے بعد۔ ولا ݙاہ بعد کپڑے چا گھنسی۔ اچھا، ٹھیک ہے، چلو۔ اوکے بھائی جان، مہربانی۔ یار تاں سارا لڳا ڳئے، ہݨ اے چولہا بݨواوݨے سے، ایندے نا مسئلہ ہے کہ اے نا بھا تھوڑی گھٹ کڈھدے، تیز بھا نکلݨی چاہیدی ہے، تے او ہک سیٹ کروانے۔ سامݨے رضوان الیکٹرانکس ہے، انہاں آکھے ساݙے کول گھن آوے، اساں سیٹ کر لیسوں۔ میں کہ اوکے۔ السلام علیکم بھائی جان، کیسے ہو؟ مزاج سے ٹھیک ہے؟ پیارے لگ رہے ہو ماشاءاللہ۔ استاد جی، 1 منٹ دے دیو سانوں، اتھے رکھ دے۔ اس کا یہ مسئلہ کہ آگ تھوڑی تھوڑی نکالتا ہے، ہم چاہتے ہیں کہ یہ زیادہ آگ نکالے، شعلے۔ ٹھیک ہو جائے گا۔ شعلے نکالے بس۔ یہ کب ملے گا؟ یہ بس 2 گھنٹے بعد مل جائے گا۔ 2 گھنٹے بعد؟ اوکے۔ ہیں؟ او نہ یار، اس سے پہلے پہلے ہو جائے گا۔ اسی روٹی کتھے پکاݨی ہے پھر؟ اس سے پہلے فٹ ہو جائے گا۔ ارے بھائی جی، اگر جلدی فٹ ہو جاتے۔ ہاں، بیٹھے یہاں پہ۔ ہاں، بݨا ݙیو، اگر ہݨ بݨدا ہے تو ہݨ بݨا کے ݙے ݙیو، تاکہ اسی چاہنے ہیں کہ ساݙا کم جلدی جلدی ریڈی ہو جاوے، روٹی وی چولہے تے پکاݨی نا ویور۔ ݙیکھو نا بھائی، اے ہݨ مطلب اے فل چلدا پیا نا، اساں چاہندے کہ ایندے کول زیادہ تیز چلے، مطلب شعلے فل تیز نکلن نا۔ ہو جائے گا۔ تھی ویسی حل۔ A few moments later. چلو ٹھیک ہے۔ آ ہا ہا ہا، آ ہا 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 ہا، یہ چیز۔ ٹھیک ہے، یہ والی۔ چس کرا ݙتی سر۔ Okay, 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 fit. بس اے مسئلہ چاہیے حل کراوݨا ایندا۔ اے شکر ہے کہ اے مسئلہ حل تھی چکا ہے۔ اے اگر مسئلہ حل نہ تھیندا ویور، ساکوں تقریباً 15 توں 20 ہزار والا چولہا نواں گھنݨا پویا۔ خیر، اس بھائی نے آکھیا، یار، میں تہاݙے پیسے ضائع نہیں کرویندا، تہاݙے میں چٹکیاں مسئلہ حل کرا ݙینا۔ میں آکھیا، یار، ول تاں گڈ بندہ ہے توں۔ ایویں تے مشورے ݙیوݨ والے بندے گھٹ ملدے ہن جیڑھے نا پیسے بچواون۔ ہاں بھائی جان، ہݨ اوکے تھی ڳئی۔ ہاں، ہݨ ایکوں رکھ جل کے۔ میں کو گھنٹہ گھنٹہ اتھے ٻاہݨا پوندا۔ اچھا، گھن جل، گھن جل، جل کے رکھ، ایکوں رکھ، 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 جل۔ Welcome back viewer. اچھا چھوڑو، معاملات زندگی دے چلدے رہسن، بہاراں ہوسن، اساں نہ ہوسن۔ ڳالھ اے ہے، میݙی اویس اشاری نال صلح تھیوݨ دے بعد حق بݨدا ہے کہ ساری ٹیم دی صلح تھیوݨی چاہیدی ہے۔ میں ݙو ترے ݙینہاں توں ڳالھ نہیں چلائی، کیونکہ میں نہ میں چاہندا کہ اک دم جیڑھا نا سارا کجھ سیٹ تھیوے۔ تہاکوں پتہ ہے، کوئی وی معاملات ہون، کوئی وی اختلاف ہونا ہو، آہستہ آہستہ سیٹ تھیندن۔ تو ہݨ میری کوشش ہے پئی کہ رضوان دی، مادے دی اویس اشاری نال صلح کراؤں، اسد دی صلح کرویسوں، او تاں تہاݙے سامݨے ڳیا پئے گھر واپس، کیونکہ اوندی طبیعت خراب ہے، بخار آئی پیا، او جلے ٹھیک تھی گھر ولسی، اوندی وی صلح کروا ݙیسوں۔ فی الحال رضوان ہونی ٻیٹھن تے انہاں کوں آہدے ہیں بھئی تساں جیڑھا نا صلح the plan بݨاؤ، ذہن بݨاؤ، اور میں اویس کوں سݙینا اور خبیب بھائی کوں آہدے انہاں دی وی صلح کرواوے۔ ڳالھ سݨو اے۔ ہیلو۔ سب توں پہلے سلام ولیندا، تو سلام کہیں کن سکھایا؟ اچھا، السلام علیکم ملک صاحب، کیا حال ہے؟ ٹھیک؟ اے پورا ہتھ ہے۔ تہاݙے کول اس وجہ توں آیا ٻیٹھاں کہ اویس لشاری نال جیڑھا نا میݙی صلح تھی چکی ہے، اسد آ ویسی، اوندی وی صلح تھی ویسی۔ تساں ݙو وی لڑے ودے وے، ٹھیک ہے؟ تاں لہٰذا میں اڄ شام دا یا کل شام دا خبیب بھائی کنے ٹائم گھندا، جیڑھی وار دا او ٹائم ݙیندا ہے۔ تساں ݙو ڄلسو، ٹھیک ہے؟ تہاݙی وی ݙوہیں دی جیڑھا نا اویس لشاری نال صلح کرواسوں۔ تہاݙی صلح تھی ڳئی ہے؟ جی، ساݙی صلح تہاݙے سامݨے تھی ڳئی۔ ہیں؟ پہلی ڳالھ اے ہے کہ بھائی جان، میں کہیں دے ڈیریاں دے اتے ٻہہ کے اپݨی صلح کونا کرویساں۔ یار، کہیں دا ڈیرا تاں نہیں، او خبیب بھائی دا ہے پیا، اپݨا ڈیرا ہے پیا۔ بھائی دا ڈیرا ہے، او تیݙا اپݨا، ساݙا نہیں۔ تیݙی رشتہ دار کائنی، تیݙے کیسے لڳدے؟ رشتہ داری ونڄ تھیندی ہے تیں بندے دے پچھوں۔ میں نال جیڑھی اس میݙی صلح تھیسی، پہلی ڳالھ ہے، ساݙی صلح تھی نہیں سڳدی۔ او ݙتی کھڑے دھمکیاں، اوکوں آکھ ہݨ پیر جھل، دھمکیاں نہ ݙے میکوں۔ ڳالھ سݨ، یاریاں دے وچ، محبتاں دے وچ جتھاں ہک ٻئے نال چار ݙیہاڑاں کھادا ہووے، پیتا ہووے، وݙیاں دے تعلق ہوون، چھوٹیاں دے تعلق ہوون، ساریاں دے کٹھے کھادا پیتا، ستے کٹھے ہووے، ٹھیک ہے؟ اتھاں اے دھمکیاں، اتھاں اے نکے نکے ڳالھیں نہیں کریندے۔ ماما، توں انہاں کوں سمجھا۔ اے ماما، توں ٹھیک آہدا ہیں، اتھاں یاری ہوندی، تہاݙی یاری ہے پئی، تساں لہٰذا اے کم نہ کرو، تساں صلح کرو۔ ہاں، صلح کرو، حق بݨدا ہے۔ میݙی اوندے وݙیاں نال کوئی دشمنی کائنی، لشاری جتنی میݙی قوم ہے، میں ساریاں دا سر توں ایویں ہتھ نال سلوٹ کرینا، ٹھیک ہے۔ ساݙی اوں بندے نال دشمنی ہوندی ہے پئی، جیڑھا بندہ ساݙے نال غداری کرے چا، غدار بندے۔ اویس تہاݙے نال کیا غداری کیتی؟ او ساکوں پتہ ہے، عوام کوں وی پتہ ہے، توں میاں مٹھو نہ بݨ، تیکوں وی پتہ ہے، توں جیڑھا سامݨے بیٹھا۔ بھائی جان، اے بندہ وی پیا منافق، منافق بندے کوں میں منہ کائنی لیندا، ڳالھ ہی تہاݙے نال تہاݙا، ساݙے نال ساݙا تھی ویندے، اے منافق۔ یار، ڳالھ سݨو، ماما جی، ڳالھ توں ݙیکھیں۔ بھئی، اویس لشاری نال پہلے اے کٹھے کھاندے رہ ڳئے، کٹھے پیندے رہ ڳئے، کٹھے اتھائیں سارے گھراں دا اتھائیں کٹھے سمدے ہن، ٹھیک ہے؟ کھیݙݨا، دھاوݨا، سارا کجھ کٹھے ہی، ٹھیک ہے؟ اگر او میݙے نال لڑ پئے، ٹھیک ہے، ول اگر انہاں نال صلح ہئی تاں اے خوش ہن پئے، ٹھیک ہے؟ میݙے نال انہاں دی صلح تھی ڳئی ہے، ایندے نال لڑائی تھی ڳئی تاں اے آہدن بس ہݨ او منافق ہے، سارا کجھ ہے پیا۔ نہ، نہ، اے غلط ڳالھ ہے بھائی، تساں کٹھے رہ ڳئے وے ہݨ تاں تہاکوں لہٰذا لحاظ کرݨا چاہیدا ہے۔ کوشش کرݨی چاہیدی ہے۔ اساں لحاظ ہی کر شیطانی والا کم ہݨ چھوڑ، ڳالھ سݨ۔ بھائی وݙا تیرے کول جیڑھی ڳالھ ہے تاں بڑے مان۔ تساں چپ کر۔ ہاں، تیکوں ایں ڳالھ دا پتہ ہے، ہمیشہ ݙو گھر کس ٹائم اجڑدے ہوندن؟ جس ٹائم کتیاں بھونکݨ پئے ونڄن۔ جیویں توں کتیاں رکھی پئے نا، انہاں کوں روٹی پوری پاتی کر۔ اے شودے ساکوں ہݨ پٹݨ پئے ونڄن۔ شرم تے ٻڈی نہیں مردے توں کتیاں تے کیا گھٹیا الفاظ یوز اچھا، او اویس تے تیرے نا عقل برابر ہے۔ اویس تے میݙا عقل الحمدللہ ڈھیر سارا سارا فرق ہے پیا، اوکوں حالی فرق کونی، میݙا ڈھیر ہے۔ اچھا، ݙوجھی ڳالھ ہے، اے تیݙی جو اوں کتی ہے، اوندا مقصد ہا بھونکݨا، اوپروں ݙیڑھی ٻیٹھی تھی شیطان۔ یار، تساں ݙو، اے ڳالھ سݨ، تساں ݙو چپ کر ٻہو، ٹھیک ہے؟ میں نا آپ تھی، میں مرو، تساں جیڑھی جگہ بھونکݨ دی ہووے، او گیٹ آلی اتھاں۔ یار، اے بھونکݨ کوئی الفاظ دا چناؤ اچھا کیتا کرو، کوئی تمیز ہی کیتی کرو۔ شیطان ہے کہ شیطان دا کیا لفظ ہوندا پیا؟ اچھا، اے چولا نہ تساں شیطان آکھو، نہ توں کتے سݙ کہیں کوں، ٹھیک ہے؟ کوئی تمیز نال ڳالھ کرو۔ ݙوجھی ڳالھ رہ ڳئی بھائی جان، توں ایݙا او نہ بݨ حاجی، سارے واسطے توں بھئی سارے فیصلے آ مکیسیں، اساں اپݨے فیصلے آپ کرݨا ڄاݨدے ہیں۔ سارا فیصلہ کہیں رنگ نال۔ میرا پتر، میں ول ݙسیندا پیا ابو کوں، ٹھیک ہے؟ ابو میکوں خود آکھے۔ کر کیا سڳدے، تیکوں ذریعے ڳالھ کرو، میں ابو کن میں نہ پیا۔ او تیرے ساورے ہن، اتھاں میں چپ کر کے لڳا ڳیا، ٹھیک ہے؟ باقی میں تاں ابو کوں آپ سمجھا ریساں بھئی اے معاملہ کیا ہے پیا، ٹھیک ہے؟ او اساں ڄاݨو سارا کم ڄاݨے، توں اپݨی زندگی آپ گزار۔ اے بھئی تیری غلط ڳالھ ہے، انج نہ کر، سارا بھڄ نہ، پڑ نہ چھوڑ۔ پڑ ماما میں چھوڑی کائنی، او جو میں ڳالھ سݨو، میں ہݨ جلے ݙسے نا ابو کوں، ٹھیک ہے؟ ابو انہاں کوں سݙیسی، انہاں the class ہی لیسی، کیونکہ تہاݙے سامݨے علی توں وچ ٻیٹھا۔ ابو میکوں آکھے کہ ہݨ اے ساریاں دے اے رولے رپیاں والے معاملات ختم ہن، تہاݙے میں ولا نہ سݨاں، رضوان انہاں کوں ساریاں دی صلح کروا۔ آکھے سی۔ رضوان چپ کر تے وݙے بھرا دی من ڳئے تے استاد کوں آہدے پئے۔ چاچو نال آپ کر کے اساں ویندے شہر پئے، اساں اپݨا کم کیتے ہوں، ساری کنے ٹائم ہوسے، شام کوں ساݙے نال حال۔ تساں حالے شہر نہ ونڄو۔ ابو کوں میں ݙسینا تے ابو دی ڳالھ سݨ۔ چلو توں ابو کن ونڄ، اساں پچھے آپ سوچینے۔ تساں ٻہو۔ میرا پتر، ابو ویور انہاں دی، ابو انہاں دی آپ کلاس لیسی، کیونکہ انہاں کوں پیار دی ٻولی سمجھ نہیں آندی پئی۔ میں آہداں، اے آہدن بھئی تساݙی لڑائی رہݨ ݙے، تساں اپݨی صلح کرو۔ بھئی جے تک ساریاں دی نہ رولا مکسی نا، او تک اے معاملات ختم نہیں تھیوݨے۔ ابو جی، ول تساں میکوں آہدے وے کہ توں جیڑھا نا رولے نہیں میں مکاندا، ٹھیک ہے؟ اے ڳالھ اے ہے کہ رضوان تے مادہ ہݨ جیڑھا نا اے ڳالھ کوں ودھیندے کھڑن، اویس لشاری صلح واسطے مطمئن ہے پیا، اسد تاں گھر کونی، جیلے اسد آ ویسی نا تے میں جیڑھا نا اوندی صلح کرا ݙیساں نا۔ ݙٹھا وے؟ او ویندے پن، او ویندے پن، بھڄ ڳئے۔ بھڄ ڳئے۔ بھڄ ڳئے۔ اے غلط ڳالھ ہے، بھڄ ڳئے۔ اے کوئی انسانیت ہے، سݙو۔ انہاں کوں سݙا اتھاں بھائی۔ اے غلط عدیلہ، سݙا انہاں کوں، سݙا انہاں کوں، انہاں کوں ابو سݙیندا پئے۔ اے کوئی ڳالھ ہے، وݙا بندہ ہے، ڳالھ کرے تے او بھڄ ونڄن، اے تاں غلط ڳالھ ہے۔ کھڑ، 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 میں انہاں کوں سݙ، سݙ انہاں کوں، تہاکوں ابو سݙیندا ٻیٹھے۔ ہاں، سݙ بھائی، سݙ۔ ہݨ اساں انہاں کوں آکھیا بھئی تساں جیڑھا نا صلح کرو، ٹھیک ہے؟ اے بجائے ڳالھ کوں منݨ دے اے آہدن تساں اپݨی صلح کرو، جیڑھا نا ساکوں چھوڑ ݙیو۔ اساں اویس نال حساب کریسوں۔ تے میں آکھیا یار رولا مکو، اے متام ختم تھیوے۔ انہاں دے ذہن وچ او شیطانگی نہیں ڳئی نا۔ ایہو تاں ڳالھ نا۔ ڳالھ مکݨ ݙیون نے۔ کھڑے آوے تے میں کوں ݙسے۔ او تاں موٹر سائیکل تے بھائی چڑھ کے بھڄ ڳئے۔ موٹر سائیکل تے اور سپیڈ لا کے۔ اچھا، ایویں ہے، انہاں کوں ݙے شامی آوݨ۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ تے میں انہاں کوں سدھا ہی کریساں، توں ونڄ خبیب ہوری نال سارا حال ویلا کر کے، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ تے ایہو کرینے، انہاں کوں گھلینے۔ چلو، میں خبیب نال ڳالھ کر، رضوان کوں تے مادے کوں بھیڄݨا تہاݙا کم ہے خبیب دے کولوں۔ اور اویس کوں خبیب آپے گھن آسی۔ بس، ایکوں میں کھلیاں نال نہ بھیڄے۔ نہ بھیڄے نا، ساری او ڳالھ گھندے نہیں۔ یار نہیں۔ کوئی من ونڄن تاں میں نہیں۔ تساں خبیب او اویس کوں گھن آوے نا۔ انہاں ساریاں کوں تے انہاں کوں کٹھا کرنا، ایندی جرات نہ ڄلے۔ بس اے توں آکھ سڳدے، باقی ساری او ڳالھ۔ اصل ہݨ استاد دا کرے، استاد کوں سادے پئے۔ او چھٹ ڳئے۔ او یار، میں اے شامی گھر نہیں آں۔ ہاں، رات ہی تیرے قبر تے آوے۔ نہیں، نہیں، گھر آوݨے نہیں۔ انہاں کوں پتہ ہے، نہیں آں۔ میں انہاں کوں پچھاں نا، اے کیویں جرات کیتی؟ سویرے شام کلاس لاویں ٹکا کے۔ انہاں دی منیب کروا، بنا او گودے دا وݙے دا تھی کے انہاں دا میں۔ کیویں انہاں جرات کیتی ہے، جیڑھا نہ اے نہیں ڳئے؟ ابو، اگر اے مادہ تے رضوان اگر صلح سوکھی کر گھنن نا، ول پچھے اسد ہوݨی دے کراوݨا صلح سوکھی ہے پئی۔ اے شیطان وے، شیطانگی جیڑھے نہیں، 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 کھلیاں نال گھلیساں میں انہاں کوں، کھلیاں نال۔ اے وچ انہاں دے اتے چھوٹا چا بانے تے۔ میں آہدا کون؟ یا آپ کن میرے کولوں بائیں توں اٹھݨ والا پیا نہیں۔ انہاں کوں میں ہݨے آکھیا نا، میں کہ میں من کے ابو کوں ݙسینا، انہاں تاں تے چپ چپاتے میں شوٹ لئے تے نکل ڳئے، بھڄ ڳئے۔ ابا تے میرے کولوں اٹھݨ والا بائیں تے پئے۔ تیݙے ݙر توں بھڄ ڳئے۔ توں انہاں کوں شام ساری کیتی کر۔ ہاں۔